شنو؟ اول مرة اشوف حوشنا يمشي. النوب انا ما طبيت، هو اجى علي. شوف الحوش ما يركد. شنو بان البيت على جقاته ما ادري. الحجرة الحجرة الحجرة. شوف القاع تصعد القاع. شنو شو تجي وتنزل شنو؟ يا ابويا الاصلي شو يسوي؟